أهلا بك عمر. أهلا بك بلال وبمشاهدينا الكرام. أكد حارس المنتخب الوطني شمس الدين رحماني بأن غياب رئيس وهاب بلحي أو حضوره لا يغير من رغبتهم في اقتناص مكانة أساسية، مضيفا بأن اللعب مع المنتخبات الإفريقية هو بمثابة اختبار جيد. القميص تاع الفريق الوطني ويكون اساسي، هذوما العوامل اللي يخليوك تموتيفا وحدك. باش رانا نلعبوا مع منتخبات تاع افريقيا، راح نبريباريو بون. احنا حيكون بون تيست لينا، راح نشوفوا المستوى تاعنا، راح نصلحوا الاخطاء تاعنا، باسكو ننساو الماضي ونفكروا دركا في ليليميناتور تاع لاكوب دافريك. هذه مرحله فراغ اللي مرفها بها المنتخب الوطني. عندنا لاعبين عندهم اسامي كبار ويلعبوا في فرق كبار، في فرق اوروبيه كبار. نطلب من الناس برك يصبروا عليهم ويموتيفيوهم. أوقفت مصالح شرطة الجزائر 12 مناصرا بملعب أول نوفمبر بالمحمدية على هامش لقاء رايد القبة وشبيبة سكيكدا بتهم حمل الأسلحة البيضاء والحبوب المهلوسة وتحطيم مملكة الدولة، إضافة إلى السكر العلني، فيما تم توقيف 6 أشخاص آخرين خلال لقاء اتحاد العاصمة والشباب قسنطينة متهمين بالإخلال بالنظام العام والرشق بالحجارة. هذا وكانت مصالح الشرطة قد ترصدت مبكرا لهذه الأعمال وتم السيطرة عليها في الوقت المناسب. أعلن مدرب اتحاد العاصمة بول بوت استقالته من النادي رسميا، وذلك لظروف شخصية على حد قوله. Moi, je démissionne. Alors, la question, c'est pour l'entraîneur futur. Pour moi, ça a été. Non, non, à cause du supporter, non, il y a beaucoup de choses, mais ça c'est... pardon? Non, pourquoi? Parce que ça arrive que tu peux perdre un match, même que tu vas créer des occasions. Il y a des autres raisons, mais ça c'est pour moi. J'ai pris ma décision, c'est ma responsabilité. Je prends ma responsabilité à 150%, alors tout le monde va être content et bien dormir. يواصل الشباب قسنطينة عزفه في الصدارة ب 24 نقطة بعد إطاحته بمضيف اتحاد العاصمة بهدفين لواحد في مباراة التي احتضنها ملعب عمر حمادي. سجل للشباب عبيد ودهار، فيما سجل الهدف الوحيد للاتحاد يايا. محمد نجيب هنان عاد بالتالي. Je ne pense pas qu'on mérite cette défaite. Je pense qu'on a eu des occasions pour tuer le match. Mais dans le football, c'est toujours la même chose. Il faut marquer. Si tu ne marques pas, c'est toujours compliqué. Les buts aussi qu'on a encaissés, c'est des buts cadeaux. والله ما كنت متوقع، يعني كنت طلبت من اللاعبين، أنا عارف بلي سي با فاسيل دو باتر اليوزما في اليوزما. أنا طلبت من اللاعبين يلعبوا كرة القدم برك. قلت لهم نخسر الماتش مي تلعبوا مليح، باسكو سي اون جو بيان اون بو بروغريسي. الحمد لله يا ربي، شغل مالغري كنا خاسرين بقينا مأمنين برواحنا وبلي جوار بيناتنا، قلنا لازم نولوا في النتيجه، والحمد لله ابري لي زيفور اللي درناهم كاع شغل ميريتي و3 بوان هذوما. اتحاد العاصمه اللي لعبوا بالون مليح في الاستاد هذا، جينا معولين يعني باش نخطفوا النقاط الثلاثه، وهذاك واش صرا، والحمد لله نشكر السيبورتور هذو اللي كان عندهم دافع كبير باش الفوز هذا. قاد الهداف جاليت فريقه شبيبة الثورة لفوز صعب على حساب ضيف اتحاد بالعباس، فوز رفع به أبناء الصحراء رصيدهم إلى 20 نقطة في المركز الثاني. Nous sommes contents parce que nous sommes في البوديوم. Nous sommes contents parce que aussi on a de jeunes joueurs اللي يعطيو مستوى في مستوى اللعب، ماهوش غير مستوى التسجيل. Parce qu'on peut bien jouer et perdre, on peut bien jouer et gagner. Et donc اللاعبين ils se sont donnés à fond, je les félicite pour ça. بلا كانت صعبة خاصة بالنسبة لنا احنا كفريق، وين فتنا في أسبوع شوية كان صعيب، مي الحمد لله اللاعبين أدوا اللي عليهم، كنا صبارين فوق أرضية الميدان، الشيء اللي كللنا بهدف تاع الفوز. ونقول 3 نقاط هي هامة وغالية جدا باش نكونوا توجور في البوديوم. شاك فوا ماركونا دي بوت تقدروا اليوم صداقه هكا، وانا نعطيهم جميع دو بيت تو في. وانا تقدر تقول كانوا شوطين، شوط الصوره شوط لينا جميع، وانا براتيكي ان بو فوتبول، عطينا دو فاس فاس في لا كرون كوش، ليفيكاسيتي ما كانش، لا ريسيت ما كانتش كاين، وهذا هو الفوتبول. كما فرض اتحاد الحراش التعادل الإيجابي، هدف في كل شبكة على مضيفي دفاع تجنانت. سجل لضيوف المهاجم بنوح
بينما عدل الكفة لأصحاب الأرض حد تعادل. وضع الدفاع في المركز الثالث عشر ب11 نقطة بفارق نقطتين عن الصفراء. سفيان بوعون بعث بالتالي. أنا نقول باللي اون بروميير ميطون ما كناش ملاح بيان كما يقول لك. اون ايسي كومام مي دوزيام ميطون دخلنا بنية تاع الفوز، لكن تلقينا هدف مباغت كما يقول لك عن طريق هجمة معاكسة. من بعد اون ايسي كما يقولوا سيكري كيلكو زوكازيون. الحمد لله اون روسيا ايغاليزي. انا نقول لكم سي سيتي با ليكسبيسيون كنا قادرين نزيدوا اهداف اخرى. بور مو يعني نقطه ايجابيه، بزيد مع الخروج تاع اللاعب يعني عايب اللي خرج لنا بطاقه حمراء. ان شاء الله يعني نريكتيفيوها في المباراه الجايه، وكما على بالك هذه المباراه الاولى تاع الشيخ بلاطوي معنا، ان شاء الله نخدموا معه ونحققوا نتيجه افضل في المباراه القادمه ان شاء الله. في بدايه المقابله كانت يمكن سيطره الفريق طاجنات اللي كان اكثر اصرار على الكره، كان اغريسيف اكثر منا. لكن الشوط الثاني بيان سور نبهنا الملاعبيه، حكينا معهم بين الشوطين، دخلنا دوزيام ميطون بيان سور سجلنا الهدف، كان هدف ممتاز. ومن بعد تعرف الفريق المنافس مشى اكثر الهجوم، صاروا بعض الهفوات في الدفاع، سجلنا الهدف تعادل. احنا مادام جينا هنا جينا باش اوبجيكتيف تاعنا ندوري 3 بوان، مي بون كما نقول لك الحمد لله يا ربي وفقنا ودينا نقطه، وهذا هو ليسونسي. احنا سيك الوضعيه تاعنا احنا ما تسمحلناش نزيدوا نخسروا لي بوان. يواصل اتحاد البوليدة حصد سلسلة نتائج سلبية بعد التعادل على أرضية ميدانه أمام وفاق الصيف من دون أهداف، ليصل إلى النقطة الثالثة في 11 لقاء، فيما رفع الوفاق رصيده إلى 17 نقطة. وليد معمري عاد بالتالي. هالمقابله جو بونس مانيش راضي بها 100%، ولكن نقدر نستعملوها كوم ماتش دو ريفيرونس بور المقابلات القادمه ان شاء الله. كنا نستسلموا نحبسوا خلاص، كل واحد يروح للدار وصاي، ما نستلموش حتى الدقيقه الاخرى. حنا نلعبوا انا خدامين انا في هذا الفريق، راح نمدوا اللي علينا نقول لك منا الله نمدوا كاع اللي علينا، واللي كتبها ربي مرحبا بها. حبينا نبرهنوا باللي احنا ماشي ايكيب اللي يجوز علينا ديريكت. الحمد لله النقطه هذه صح سرت، احنا لينا شغل خسرنا 2 نقاط، مي الحمد لله مليحه بول المباراه. صحيح ان المباراه كانت مفتوحه من طرفنا احنا، ولو ان اتحاد البوليده لعب ببعض التحفظ، لكن كانت لدينا العديد من الفرص باه نسجلوا. هذا هو المشكل الحقيقي اليوم، انه فريق وفاق سطيف او هجوم الفريق ما يسجلش. تقدر تقول ضيعنا لي 3 بوان هذاك، مي الحمد لله سي اون ايسي وكرينا دي زوكازيون هذاك، ما كتبش ربي الحمد لله سما نرضاو بان بوان. المقابله كانت متكافئه، كنا قادرين نجيبوا 3 نقاط كما هما ثاني كانوا قادرين باش يفوزوا. هذه لازم نساو المقابله هذه ونخموا في القادم ان شاء الله. حققت مولودية وهران فوزا مهما على ضيف أولمبيا المدية بهدفين دون رد، فوز رفع من خلاله الحمراء ورصيدهم إلى النقطة 17، بينما تجمد رصيد الأولمبي عند النقطة 12. Il y avait la place pour marquer encore d'autres buts avant déjà d'ouvrir le score, première mi-temps, et de deuxième mi-temps aussi on a eu encore 2 autres occasions franches. Le plus important c'est comment on a été sur le terrain, on a été bon, on n'a pas douté. الحمد لله اللاعبين كانوا واعيين كما نقول لكم المسؤوليه، المدرب الطاقم الفني ثاني عرف كيفاش يعطينا المعلومات باش نفكوا الحصار هذا اللي كانوا قايمين به فريق اولمبي المدية. حسيت باللي شويه اللاعبين تاعي ما وكاني انا ما حضرتهمش من الناحيه النفسيه، حسيت شبا شويه غايبين من غايبه ليكيب بار مومون، وكنا قادرين نمشيو بالهجمه المعاكسه، لكن دائما نديروا ان باس لادفيرسير، دونك ما استطعناش زعما نديروا ذاك لونشالمون يوصل حتى. المقابله كانت صعيبه ولعبنا مع فريق كبير هو مولودية وهران، وهذه الخساره شغل خسرناها برا. ما يخفالكش باللي احنا عندنا ثاني فريق قوي، الحمد لله يا ربي ما طاحت لناش لوكازيو باش نسجلوا الاهداف، اي الحمد لله. إلى الكلاسيكو الآن، حيث ضيعت شبيبة القبائل فرصة الاقتراب من أصحاب المقدمة بتعادلها أمام شباب بلوزداد بهدفين في كل شبكة في مباراة التي جمعتهما بملعب أول نوفمبر. تعادل وضع الشبيبة في المركز التاسع ب14 نقطة، فيما تواجد الشباب سادسا ب16 نقطة. On doit pas douter de nos joueurs, et même 4 matchs, on va les jouer à fond, on va se donner à fond. Il y a 12 points dans le jeu, on va profiter le maximum de ces matchs. احنا الحمد لله اليوم on a gagné un point parce que la première mi-temps كنا out surtout لاين.
لا دوزيام ميطون اون رياجي. كما يقول لك ان بوان خير والو، وين كنا حابين نفوزوا حنا باش نفرحوا البيبليك ديالنا. ان شاء الله هذا الان بوان ان شاء الله نزيدوا نخدموا ان شاء الله الماتش عمدي، ان شاء الله نعوضوها في الماتش عمدي. Vu la situation actuelle, on est obligé d'être content avec ce résultat. Et vu comment le match s'est passé, on a joué contre une équipe valeureuse qui ont retrouvé leur souffle et leur enthousiasme, qui depuis le match ils ont pressé haut, ils nous ont poussé à la faute. اليوم كي تشوف ليكيب كانت دارت مليح، لعبت مليح، حنا هذا هو الاوبجيكتيف تاعنا. عاودنا ولينا الجروب تاع كما يقول لك الفريق تاعنا اللي كان في الاول تسمى لي ماتش الاول اللي كان بهم، حنا كانت عندنا شويه ثقه، اللي نقصتنا شويه ثقه. الحمد لله ان شاء الله نعاودوا نرجعوها بهذوما لي ريزلتا تعاود ترجع ثقه ان شاء الله مع لي ماتش الجاي ان شاء الله. هذا وكذا رئيس ديريكتوار شبيبة القبائل الأخضر ماجن عزدي نيت جودي سيبقى مدربا للشبيبة في الفترة المقبلة، وهو ما ذهب إليه أيت جودي أيضا. Qu'il est confirmé, نقول لكم باللي أيت جودي il est entraîné, mais pour le moment il fait partie du directoire, il fait راح يتبع pour le moment avec notre adjoint Gawawi. من ايامات بالك ربما on décidera فكان شو نجيبوا واحد ولا يكمل هو. J'y suis, j'y reste jusque-là. Je pense que on commence à régler des trucs. On va pas se précipiter. Il y a des urgences. On va ramener quelqu'un d'autre. On va aussi attendre 4 matchs ou là. Je pense que on connaît bien la maison. On doit réagir le maximum possible. Et puis après, Inch'Allah, le khair kain. في المحترف الثاني ضيع فريق شبيبة تسكيكدا فرصة المحافظة على الصدارة بعد تعادله أمام مضيف رائد القبة بملعب المحمدية بهدف في كل شبكة. تعادل وضع شبيبة في مركز الوصافة بينما تراجع الرائد إلى المركز الأخير ب7 نقاط. محمد قريشي عاد بالتالي. Oui, on a carrément dominé. Je crois qu'on peut dire qu'on perd 2 points. Voilà, il faut s'en prendre qu'à nous-mêmes. Je crois que quand on démarre un match, il faut être très présent. On l'a été, mais je crois que sur notre duel défensif, on a manqué un peu de peps au début de match. Je crois que ça nous a coûté très cher. الثامنة الأولى أنكسينا بيت، هذاك هو اللي شوية صعب علينا المأمورية، وين تاع القبة ولاو شغل لي جوار يطيحوا، وين ولاو يضيعوا شوية في وقت، وين حنا كيما يقول لك تعليمات المدرب دوزيام ميطون ولينا في السكور. الحمد لله كيما يقول لك لي جوار كاع كانوا كونسيون بهذا الماتش. Il y avait l'esprit, on a essayé de combattre. Après je trouve que le recrutement, il a été. Je me rends compte que le recrutement, il a été anarchique, il n'a pas été étudié. On a énormément de blessés aujourd'hui. Je me retrouve avec 6 joueurs blessés avant le match. Pendant le match, j'ai 2 joueurs qui sortent sur blessure. Donc, moi, j'ai accepté cette mission. Je ne vais pas donner la responsabilité aux autres. عندنا شويه مونك ديكسبيريونس، انه لعبنا افيك ليكيب لاي كلاسيال الاولى في الكلاسمون، تشوفوا وين ديفلوبينا نوتر جو تاعنا. خويا شحال لازم دوكا رانا فيها الله غالب، دوكا كاع نتحملوا المسؤوليه منا كلاعبين من الاداره، لازم كاع يونتوريو الكلوب هذا نسيو نديروا الماكسيموم باش نصوبيو. مشاهدينا الكرام، نهاية الموعد الرياضي. C'était des cadeaux, c'est impardonnable à ce niveau-là. Je veux dire, c'était le cas. Malgré ça, je pense, on a essayé de réagir. On les a fouettés en deuxième temps. Malheureusement, je veux dire, on n'a pas pu concrétiser toutes les actions. Mais le plus important, on a traité le vestiaire. Je ne les ai pas condamnés. J'ai dit que on a réagi. On doit rester dans l'état d'esprit de conquérir les prochains matchs. Ça ne va pas être facile, on l'a dit. Il y a un chantier. Il y a un chantier qu'on va commencer à retravailler. On ne doit pas douter de nos joueurs. Et même 4 matchs, on va les jouer à fond, on va se donner à fond. Il y a 12 points dans le jeu. On va profiter le maximum de ces matchs. Je suis satisfait à la Kouléhal. C'est vrai qu'on attendait, on espérait la victoire. On a raté le coche les 5 dernières minutes, mais c'est le football. Même si GSK a dominé territorialement, les occasions au meilleur moment, c'est nous qui les avons eues. Même après 2-2, il y a eu encore une contre-attaque, la balle est passée à côté. Donc vu les occasions, on ne peut pas dire ça. Je pense que le match nul est logique.
Là, vu comment ça s'est passé. Maintenant, ce match-là, il est plutôt encourageant pour eux aussi, parce qu'ils ont trouvé, je vous dis, grâce à Jeudi qui a apporté déjà confiance et envie de se battre. Donc je pense qu'ils continuent de travailler et progresser. Je pense qu'eux, ils vont augmenter un petit peu. Après, ils ont quelques problèmes défensivement parce qu'ils ont pris, si je ne me trompe pas, ça fait 15e but qu'ils ont pris depuis le début de saison. Donc, mais ça, c'est pas moi d'analyser. Mais sinon, je pense que c'est une équipe qui, avec 2-3 retouches, il peut devenir très bonne équipe. وعلى هامش لقاء شبيبة القبائل مع شباب بلوزداد، قال الأخضر ماجن رئيس النادي القبائلي أن قضية تسريح أو استقدام لاعبين جدد في الميركاتو الشتوي القادم سيتكفل بها المدير الرياضي الحالي عز الدين الجودي، والذي سيلزم منصبه الحالي كعضو بلجنة التسيير ومشرفا عاما على العارضة الفنية للفريق، وهذا إلى آجال سيتم تحديدها لاحقا. حسن زيزي ثانية. Je pense qu'en ce qui concerne administrativement, on est en règle. Maintenant, quant au salaire du joueur, c'est notre paire de manches. هذا هو المشكل تاع les responsables. C'est à nous, on prend en charge, on a déjà commencé à prendre en charge, mais c'est notre problème à Genome. Aucun n'a donné cette information, il n'y a aucun accord, on n'a pas encore rencontré les responsables. بهدف دون رد حقق فريق شبيبة الثورة الأهم أمام الضيف اتحاد بالعباس في لقاء الجولة 11 من الرابطة المحترفة الأولى، فوز جاء بفضل الهدف الوحيد الذي وقعه هداف النادي مصطفى جليت في المرحلة الثانية، ما جعل أبناء الصحراء ممثل الجنوب الجزائري شبيبة الثورة يبقون في مركز الوصافة ويحافظون عليه خلف المتصدر شباب قسنطينة. أكثر تفاصيل أو نعم التصريحات التي رصدها حدبي عبد الوهاب تتابعونها الآن مشاهدينا بعد نهاية هذه المواجهة. خرجنا من اون سومان ديفيسيل، هزيمه مع شباب قسنطينه ب4-2 اللي حتى واحد ما تحملها، وحنا الاولين ما كناش راضيين بالنتيجه هذه. دونك يفالي ريفونير على غان، يفالي غاني لو سو ماتش et نظن sur le plan mental surtout ça va donner beaucoup de confiance aux joueurs. لحد الان اللاعبين ils ont fait sans faute à domicile, on a essayé de ramener des points, on a pu ramener que 2 points à l'extérieur. تقدر تقول كانوا شوطين، شوط الثوره والشوط لينا جميعا ونا براتيكي ان بو فوتبول، عطينا 2 فاس ا فاس في لا كرون كوش، ليفيكاسيتي ما كانش، لا ريسيت ما كانتش كاين، وهذا هو الفوتبول. دونك حنا مازال نخدموا ونكوريجيو لي زيرور تاعنا باش ان شاء الله نجيبوا نتائج ايجابيه. مقابله نظن المقابله كانت صعبه، خاصه بالنسبه لنا احنا كفريق وين فتنا في اسبوع شويه كان صعيب، مي الحمد لله اللاعبين ادوا اللي عليهم، كنا صبارين فوق ارضيه الميدان. الشيء اللي كللنا بهدف تاع الفوز، ونقول 3 نقاط هي هامه وغاليه جدا باش نكونوا توجور في البوديوم. في قمة الجولة 11 من عمر المحترف الثاني، فاز نادي جمعية عين مليلة على ضيف مولودية بجاية بهدف دون رد، سجل المهاجم إبراهيم ديب في الدقيقة 86 من عمر المواجهة لتحرز الجمعية النقاط 3 وتنفرد بصدارة الترتيب العام برصيد 25 نقطة، بينما تبقى المولودية البجوية في المركز الثالث بمجموع 21 نقطة. زروقي عبود رصد التالي. نظن باللي الفريق تاعنا كان قوي سواء الشوط الاول سواء الشوط الثاني، اللي كان خاصنا نقول باللي تسجيل هدف. ما ننسوش ثاني الفريق مولود بجايه ثاني كان عندهم فريق في المستوى، ما نقولوش فريق متوسط، يعني فريق في المستوى، فريق يعني اللي يكسب عنده كما نقولوا لاعبين ذوي خبره ذوي امكانيات عاليه يعني في الناحيه التقنيه. وماذا بينا الناس كامل توقف مع الفريق هذا، لانه الفريق تاع عين مليله كامل وبارك الله فيهم، ونتمناو من لي زوتوريتي يوقفوا مع الفريق هذا. احنا نقولوا فازوا بصحتهم، ولكن احنا نقدر نقول لك باللي ضيعنا شيء، يعني ضيعنا المقابله كنا نقدروا نقتلوها في الوقت قبل ما يخلص. وتغيدك يعني الاداء كيفاش ادينا مقابله يعني رائعه، انا نقول رائعه، واللاعبين مشكورين على الاداء تاعهم. مانيش يعني نقول لك التنظيم كان سيء، لما تشوف انت حوايج يصراو راكو صورتوهم بالك وكذا،
ما نقعدوش نهضروا حنايا ونكرروا باللي ان شاء الله راح نتفاداو هذه الحوايج هذو باش نكونوا في المستقبل يعني نقولوا حنا بروفيسيونال. لو نأتي وياكم مشاهدينا الكرام لنهاية موعدنا، شكرا لكم والسلام عليكم.